زاج ترسو ددغی یو فکر پبام اولاری زاج ترسو ددغی یو فکر پبام اولاری زبا پیو سرهم پمیسل تٹو کام اولاری زاچ تے نیم چے ہر خاک تا با ٹکونا وہم زکا مڑھم بیابہم پخ پل مقام اولاڑیا تا تا آہر زما دنوم نولے منڈے وہے زہو پہر زائے کے ہمستا فنون بدنام اولاڑیا ما سو پیڑے دجون پا دغا لارا تک کڑے دے اندام اندام یم خوبیا اندام اندام اولاڑیا حلق میں وجنی تدرو دلوی پنشا زاں آئینے تا در احتیاؤ دا پیغام اولاڑی آنے زاں دا خپل زانا تاو زرگونا بلگانی بینا زہو تر منزا ایدا یودا سے فکر و فام اولاڑی آنے کاری پٹول تنی دٹول رٹول وطن زہمنا وطن زہمنا پا اوخ قرون شم چی تصویر تا دا بگرام اولاڑی آنے ما غر قسم کڑ دے کر دا محبت دا گلو ما تا نکام ما ویئے صرف نا تمام اولاڑی آنے تا اوچے شنڈے بدا سوال پا میں اتر نکرما زما پلاس کے دے دخپلو وینو جام اولاڑی آنے زند ہے بر پغر اولاڑی اما چپیرا چوچلم تا تا قربان لاس پا دعا لاس پا سلام اولاڑی آنے دا پیر روحان پا قیادت کے دا خوشحال لخ کریں دا بچہان مزار لزی پا احترام اولاڑی آنے یو خولی بل بوے تانسکے او بل بل تاوے سبا بدمال پسائل جوڑی نیلا مولاڑی آنے